ام بحث هجرت بکن. هجرت معناوی کوچکردن جیکی حتی جیکی وند زانن ام کتنه سر سال هجریه نو 1446 سال بره پیغمبر ما علیه الصلاة والسلام جمکه هجرت بال مدینه واکر. معنی هجرت گله کنه امی ایرو سر تشتکی بتنه خبردن. تشتکی که لازم ام تدا بفکرن اف هجرت هانه. هجرت معناوی تجیه کی چی بال جیه کی. تشتکی چه بود هجرت پیغمبر دا. تشتکی تاریخ اسلام دا چند جرا هجرت چه بونه هجرت ایجابی اوا پوزیتیف اوا بخیر اوا کو روز بخیر تینه پیشه انسان هم بحثایی بکن. مدینه بریا اسلام ناوی یسرب بو گندکی بچوک بو فقیر بون نیاری هف بون شرکی نافخویی کردید به نافخو یعنی برایت کشت پسمامت کشت اوسو خجرت پسمامه هبون فتنه کتبون نابروان بسالاج هف کشتن فقیر نسخی تیدا ور حاصله کلام گلک باجار گندکی نت گند با مهابشن حکمت خدا خواست که نور اسلام هر لوی پیغمبر هر لوی علیه الصلاة والسلام اف یسری بهانه پیغمبر ناوی گرد گناوی مدینه منوره مدینه معنا باجار بنور باجار رونیکایی کتیه که او باجار فقیر او باجار که هفت کشتن نساخی تیده هبون جوی گنده هانه بو باجار بون نور جوی هیز اسلام بلا بون خلیفه عمر خلیفه ابو بکر خلیفه عثمان و علی خدا جوان راضی به وان خلیفه لوی سلطنت فارس چی خرا کرن سلطنت روم چی خرا کرن وان خلیفه لوی عرض مصری جی بکر انطلاق وان درکتن وان مدینه پیغمبر بو علیه الصلاة والسلام او باجاره بچوک و مسلمان هجرت کرد به علم خو به اخلاق خو به معرفت خو به زانبون خو یا ایمانی چون لبه باجاره کی دان آوا کرن گلو جماعته اویا تماشا کن تاریخ اسلام ده هجرت او معنی باجاره کی دان آوا کرن تشتکی دی مسلمان هجرت بال اندلس وا کرن کو انا ناوی کرن اسپانیا 600 سال 700 سال اسپانیا دولتک اسلامی به اندلس مرکز علم و حضارت بو رونکایی اروپاش اندلس درکد باجار دن فلیپین تایلند مالزیا اندونزیا کان بجن آسیا دور اواناج به انسان و کمه اوی که هجرت کرن چون وان درا تاجر بون کارت کرن خباتت کرن بخیر اخلاق وان پاک به هجرت وان اسلام الوان درا بلا بو باجار کی آنا تدا مسلمان کشنک بین روهنجیا او جی باجاره کی دولت کی بو که مسلمان تاجر اسلام برن لوی هجرت کرن اخلاق برن لوی قالوا جماعته ام محتاج في تشتهانين اكو هر جهه کی اخلاق خود قال خو ببن ایمان خود قال خو ببن تشتي کو دولت وانتن ام جوان افیا ببن قالوا جماعته هر مسلمان کی اجي بجن پر مسلمان ام دولت دنیا بلا بونه شرق و غرب روهلات و روابان بلا بونه هناك دولت هنا محتاجه پر مننن محتاج تكنولوجيا مننن محتاج علم ومعرفة ما الدنيوي ننن محتاج إيمان وأخلاق ومعرفة خدانا وأفا بيخنبري خدانا أفا إنساناتينا أول جموانتنا إيرو دولت كي وكا أمريكا دولت وان دولت أوروبي دولت وكا تشيني نمحتاج بريمانا قالوا جماعة محتاج تكنولوجيا مننن فقط أسا كيمانيكا وان هي إيمانا بخداتنا الجموان يك حق و حقوق انسانی مالبات الجماعت نددو حق جیرانا چیه حق دیو بابا چیه حق جنه چیه اف اخلاقی هانه اف آلیکاری هانه دولت و خلاص وکی دی تشکیتنه اویا ام گربیدن وان انسان هانه تشت مای پاک الگلات مهبول دولت مای اسلام دولت مای مسلمان هنه گله ام ویدگل خو بین وان دلم یا بدن وان انسان هانه نبجنه اللي توپا کی چیکم طیاره کی چیکم نه فایده بی جواناتنه اوانا محتاج في ایمان هانینه محتاج في اخلاق هانینه چند سال بره قالوا جماعته للسويد اف اسفاچ هانه کلا کامه در حق مسلمان دا تشتکی خراب خواستن ایجا حبکی کشه وزانه معنا راهب پاپاز يعني تشتکی قال غريب وعجب در حق مسلمان دا تقول جبونك ببع عبرت گویا بخرابی خواست خبر ده يعني تقول فقط هدف و نیتاوی مدح اسلام بکن چه نفسان بود تقول مسلمان قالك تهلیکنه های وجه هبه بی کلمه بيجه ولكن بيش تريد بيجه
دوی مسلمان گله تهلیکن آیا و جوه با کون جیرانه که مسلمان بن آلیکاری جوهر لازم به آلیکاری وقت ها پره جوه نخوازه تماشا کن ابیات خوازه بیجه مسلمان خودی وی اخلاق نه ون جیران مسلمان بن پره وقتنه به خوارنه وقتنه به مسلمان خوارنه ده و آگهدار بن مسلمان تهلیکنه سیاره و عربه و خرابیه متخوازن هر جهه که عربه لازمه جیران عربه خودت به مسلمان لی آگهدار من تهلیکنه ها وی تشتانت خوازه بیجه یعنی خوازه بیجه اف اخلاقی هانه لجم مسلمان هی الجموتنه شما هود بیجن وانا تهلیکنه و شما بیجن وانا خرابن اما تشتک مکریه گلو جماعته ام هاتنه وان داره مخرابیه خود گل خوانیه پارتی ما حزب ما تشت دولتی فرسکره که ما مدگل خوانیه وان داره و ام الفر بونه نیاری ها وانای تماشه مدکن تماشت کن جانش دولت کی ده پارتی نه ده گروبن شرط کن وان داره کرو خیر الفر لی والله مجبونی فی تشت شرط کن ای کرا الفر یا نلفر والله دولت منه نحی بجوارا اون فدی ناکن و چند هزار کیلومتر دور هاتنه و درد خوانیه خستیه ناو وانا آگهدار ایویا بن گلو جماعته اوانا برا تشتی باش مفیر ببین تشتی خراب نا اخلاق کی پاک اخلاق اسلام اخلاق پیغمبر علیه الصلاة والسلام تشتی خداش مد خوازه برا بیاش مفیر ببین کلمه که هیا کتبین حضرت علی گوتی اجوار عربی بخوینم تبیجه کن کن نحلتی کلام سیدنا علی رضی الله عنه إن أكلت طيبا وإن وضعت طيبا دبي كميشة هنجفين بن ميشة هنجفين تشتي خوش داتا تشيشاكا قولوا كومت كه دم أكت داتا جي هنجف داتا أم جراو ها بقالوا جماعته تشتي بخير جبالات يخبينن تشتي وانا بخير بقرن تشتي خويا بخير بدن وانا ايوانا بخير جي بقرن أما مع الأسف أم شد كان قسمة كيجمع تشتي خويا خراب جوالات يقتينون خراب وانا يدقينن هف دحب خرابي كتجيجن هف دبات جهنم هدي رب عالمي ما محافظة بك ما ببارزة ما إصلاح بك قالوا جماعة بزان من شعبي هر كس سروية سر مسلمانه مسلمان جي هر كس كي سفيري إسلامي تمثيل إسلامتك بياش بيرمانكن وقنجية بكن دبا خيرة ودجارة يكجبونه وشخص يكجبونه وشرفة إسلامي بالنكر اواد دو یک ام کیمانی و غلطی که بکن دو گناه جمالات نفساندن گناه که بو شخص ما گناه که ام اسلام خراب کن بو خاطر ما انسان جی اسلام عاجز تبن دما کوها چه بوجی بار ما گرانتر دبه رب عالم ما بك انسان بخير ان شاء الله ما بك تمثيل جيك ام جرات بيجي ما بك نونر باش بوني في اسلام هاني ام بم ميناكش بوني مسلمان او بوني هر كسي ملت ماشي ما بك جي اسلام حسبك بالي اسلام داوره جي اسلام دور نكبه ان شاء الله اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه انه هو الغفور الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله عن أبي قتادة في حديث طويل يرويه عن النبي صلى الله عليه وسلم يقول وصيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله صدق رسول الله فيما قال رواه الإمام المسلم شارع برودرا نست مانداك او تشتاك مانداك ارنينده او تشتاك دا ارتينده اف محرم عاشورا سون بيسير دا ارسنه او فاسته دي سون كان فاسته ان شاء الله فاستر بروفيت نسير صلى الله عليه وسلم يا يوفر الله عز وجل فيسكر ات اور فايل ان شاء الله العام القادم يعني الماضي قامله اور فيسكر ان شاء الله شيلدنا سون بيور ان شاء الله قالوا بسلمانا حديث كي پیغمبر صلى الله عليه وسلم بحث روجي عاشوراء جرورة دشم و سيشم دشم نه ما هي سيشم جي ده ما هي ده عاشوراء روجا دهايه پیغمبر دو روجا روجي دگر نه ده دوگان بگرن باشه اوی کتکاره وی عاشوراء و تاسوعاء نه ده بگره ان شاء الله رب العالمين گناهي عفو که پیغمبر دگر تو دگو کیت کاره بگره برا بگره خیر اوی گله که هی بیدارن رب العالمين عبادت ویش ما قبول بك گناه ما عفو بك ان شاء الله رحمه خل مريه ما بك جنته خب كان نسيب ما سلامته دين ودنيا بدما ان شاء الله اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات
اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجمع شملنا ووحد كلمتنا وانصرنا على من عادانا. اللهم أيد عبادك المظلومين بتأييدك. اللهم كن عونا لهم على أعدائهم. اللهم أيدهم على أعدائهم. اللهم فرق جمع أعدائنا واجعل كيدهم في نحرهم. يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأقيموا